السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ والصلاة والسلام علی رسول اللہ۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ باب فضل العشاء۔ مواقیت الصلاۃ ءِ بنگپ ءِ تہا مئے و شمئے گپ و بحث روگا ایں۔ نمازانی وقت و فرصتانی و پدا عشاء نماز کہ آئی فضل و شان و شرف چنکدر مزن ایں و چہ اندازہ مزن ایں۔ ما شما گوستگیں بابانی تہا بازیں چیزے ونت، دیست، اشکت۔ و آیانی تہا یکے ہمش ات کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم گیشتر نمازانا اول وقت ادا فرمائیں، بلے عشاء نماز بابت رسول اللہ صلی اللہ علیہ وسلم گچین ہمش ات کہ اے کمے جاپ دئیگ و وانگ بہ بی، یعنی ہنچو کہ وقت ہنچو نہ، کموکے فرصت پیدا بکن مردم۔ جواز و جائز بوگ ءِ گپ وتی جاہ ءَ۔ وقت کہ ہر نمازے کہ داخل بوت، مردم ہما وقت ءِ تہا آ نماز ءَ وانت کن۔ مخصوصاً سفر ءِ تہا یا بیماری ءِ حالت ءَ کہ شریعت ءَ دگہ بازیں رخصت و گنجائشی پیدا کرتگ انت و ہستاں۔ آ تناسب ءَ اگہ، بلے عام حالت ءَ کہ مردم صحت مند و سلامت وتی جاہ و ہنکین ءِ سرا ایں، گڑا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ را اے خبر دوست بوت کہ عشاء نماز جاپ دئیگ و وانگ بہ بی۔ خیر، ادا نوں کیتیں باب فضل العشاء، عشاء نماز فضیلت و آئی شرف۔ روایت کیتن ادا گوشتی کہ حضرت عروہ رضی اللہ عنہ کہ بی بی عائشہ رضی اللہ عنہا ءِ ما شما درا زانیں کہ گوہار زہتے۔ عروہ گوشی کہ منا منی ترو ام المؤمنین حضرت عائشہ صدیقہ رضی اللہ عنہا ءَ عشاء نماز بابتا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ یک گچینے و یک عملے و یک رفتارے بیان کو۔ آ اے پیمت، قالت: اعتم رسول الله صلى الله عليه وسلم ليلة بالعشاء۔